فرمائش ہے باز باز دبیا سے ناڑی ابراہیم ہے ناڑی ابراہیم ہے فرمائش ہے بیا دلڑو جنو چھلا گما و شوق لو دھاڑی برزیں رہنگی چھکھیں ہر پھلوا بنو واڑی دیاتا سبز کے زرتاں مڑی فرشی شمداری ریکارڈ پہ بندراں وجو گنجے رون کو شاری جی سر جی بزرگی کاملیں دیسو ہنانی دفا بھاوی دھکاں فرش پھسیں تی سیاہ فیج تی نالی مزیں دادا خدا بش کی چھو تازی مکھنو سوالی مرداں باطن زوروں نیکیاں ڈہوں تھالی کلمہ مومن تاج عملانی تہا بھالی ایما گندگے ریزوں دورو کو نو پھادی مزنگا اندری شیشہ خدا کا نیتاں آہری آمین مزنگا اندری شیشہ خدا کا نیتاں آری شاہد کھئی دلا چھونے رو بیوا کی گرا جالی نواشی روشگی رب وسیع فرزی نسنبھالی تھراڈو کی پدازیری تلیانی سراداری اکل گنگیں دلا سنگوں انسک سربرا گواری نمی سو کوہ نو ہونے نئے پوہ بو منتی زیاری دلا چھو دل بری سمجھی گریویں رزقی آواری ازارا ناز کے چیئے نساہی شیشنی باری گھٹی چھمبوا کھتی پھل درخ فی ساڑی میری بے دیر وے عشقہ شودا واپسی بیاری روپا سنگتی تاتا شاعرانی کھلی بالی شاعرانی کھلی باری ٹپو پار تانی گو کنا صادقی پالی مہا روشگانی کا ملوکا گوشتگاں پھاری شاعر بوجری رندہ جھڑت واش کا زاری تنگاں کھوگڑی رکھاں منا منڈا سکاری نئے دا مندری کھلکاں نئے تھی زالاں دلی پہری حسابہ شیار میں چیتر گزگے لکھوا جاری میں گچھے موسم جوانی روگے شوق بدواری دلے دمے دا دھیر واں بولی دمے انکار بیزاری نہ ترسی مئی گمے نکھاں وسیع خوشی رضا چاری دراہیں سیبتیں ہٹھا ملوکے جان سنگاری دوشی ریش میں جراں لوڑانا خیز بزماری پلٹا کالوا کھشتا برزگے بارگیں شاری کونجی گردنا ہسی گوشاں چھٹکوں جھاری کنڈا بارگیں پھوزا جلش کی روش استاری تاوی سینگا کڑکوں پھشتا چھوٹوے تاوید سینگا کڑکوں پھشتا چھوٹوے تاڑی راڑو ٹنگ سا امبا کھڑوئیں پھرگفاں داری ٹا کنگی دفاع رندی لاٹھی جت گیواری کرمے موجگوں پھاداں سگریں تھان رومالی درینے گوڑتگے شینکی رگاماں جکھی گونڈا دی درینے گوڑتگے شینکی رگاماں جکھی گونڈا دی پری پھیری ریفلیں چھما نگاہ جت برزاری جگرہ عاشقاں سنبوں ڈنگو کھنگرے زاری کھلکا یتلے بولی زمانہ بیت گالواری نامی تھیوگیں تندہ شمشو کوڑوے خواری پری وحش دفعے جیاں نرمو مرگ نے بالی پری وحش دفعے جیاں نرمو مرگ نے بالی تنگیں بے ملا میں دل واہ دوست سنبھالی اودا عشق مہما بھی تنگیں بے ملا میں دل واہ دوست سنبھالی اودا عشق مہما بھی وادی آفکاں گالی تنگیاں سیگوں محبت میں شہی بیاری دوستاں دشمناں نگاں خدا کھسا نگی واری نوامی کھوگڑی بھلے لمبے سے کلی ٹالی ظہیریں گبرو پھڑتھو وسی چنی تھلا داری نگوش میں قیمتی ٹوکا نصیب تی بھی سگوں گالی نواں گوشاں جنے خشش گنڈ عقل زالی ورنہ تالڑا گندے ورنہ تالڑا گندے ملی ہندی کھڑی گالی 10 بندے نیازاں دئی سلاماں بنڈلے باری لڑسا 14ویں صدی زمانہ چگل ماری عشقہ واقعہ کھفتا بیسا پت پہنا دی مختہ ذات کمیاں دفعیں یوسف خریداری پھڑ تھو گبرو تنگے نواں بے تھود انکاری میں پھگ گواں کے نپھلی سے چھو زورت تھی گرے یاری ندیاں بد دعائیاں سے گچھ شے کجا پردما والی ندیاں بد دعائیاں شے کجا پردما والی خدا فی آفتاں رکھا ڈکھاں خدا فی آفتاں ڈکھاں غضباں میسرا نیاری رکھا دو رائے آسا نیرا پا کافراں بالی ہمیشہ
آمین ترجیح ہے سر ہر جی بکل او سریاں ناڑیاں جی میاں نوازا سر بازی جی چھٹیے تے دم بھی ہے